هوزان بشیر او بره تنی هوزان باجار خواه آمده بو لین حال 4 آلین جهانی به میلیونان جمهور بخواه گیره دایه بشتایل خواه جدا هوزان بشیر چه بسترانین کردی و چه بسترانین زمانین بیانی بدهان سترانان شیرو وگریه سترانین وی تنیل سرطورین مدیای جواکی به گشتی نها گشتی دفدوه 200 میلیون کسان او سترانا بلا بون همو دنیای ایجار امبون هوزان سترانک تنی سترانا مثلا الفیدا لسه چارجا دیگه 30 میلیون لپشت هوزان بشیر نه کمک آمور و نه ارکستراک هیه هاو او سازاویه لی دماد بجه میناکو بدهان آمور پیرا حوالتی بکن انسان ترکن کردن yani mesela strani Kurdiye de خوینم belki hünermend ekti bu خوینه belki ev insan Türk goder nakevi Yüzün geçmişten kalan aşka tarif yazdıran هوزان بشیر هرچند ستران بجه کرد بجی لی او سترانین ترکی جید بجه و جمهورین وی بهتر ترکن گو پرانی گوهین خوش سترانین کردی را گرتنه بحث کرنا بشیر نهاد بن افین دارین سترانین کردی Elfida bir belalı başımsın Elfida beni fark etme sakın omuzumda izi bırakma yükümü tişte xwazayı çiş dile matiye mjxora xwendiye û belki ji ber vê yekê jî tiştê xwazayı ez werde fikirim li kerê ve çi be her tim xweş e yani tiştê xwarinî jî were tibibî jî were stran jî were جوانین باکور جی شتایل بشیر جداد بینن و او به سرکفتبون هنرمندگی کرد کیف خواشن ترکی کردی و هاش دل بجی امجی پر حساکی و هم altın verdi ki مرا İzmir'de txuynum hevaleme Türk zafane avji Hozan Beşir gudariytken kendi dillerini çi Kurd çi Türk kê doza zimanê xwe dike divê xwedî li muzîka xwe jî derkeve lazım. هوزان بشیر لنافچه ارغنی آمدش دایک بو 10 سال بری به برنامه کی تلویزیونی مشهور بو نها هریکیم مهانه دچه 4 دولتان و حفله یان لدار دخه مهدی مطلور و داو آمد